بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرنا میرے سارے بھرا بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ میں ہک دفعہ ولا شکریہ ادا کرنا، تساں میرے چینل دے اتے میری ہک ٻئی ویڈیو ݙیکھݨ واسطے وقت کڈھے وے۔ گزارش اے ہے کہ میکوں ہک خبط ہے۔ خبط اے ہے کہ کوئی میں پاڳل دیوانہ جیڑھے ویلے ݙیہداں، میں اوندے پچھوں وجوہات، اوندے ایں حال تک پہنچݨ دی کوشش کرینداں کہ ݙیکھاں اے کیوں پاڳل تھیا ہوسی۔ ہک تے آدمی بائی برتھ جیڑھا ہے او ذہنی معذور ہوندے، اوندی تے مطلب ڳولݨ دی، پچھݨ دی ضرورت کائنی۔ ہک آدمی بعد دے وچ کہیں نہ کہیں سانحے دے باعث ذہنی توازن کھو کے پاڳل ہوندے۔ میکوں انہیں لوکیں دے بارے ڄاݨݨ دا شوق ہے۔ ایندا ٻیا کوئی مقصد نہیں، ایندا اے مقصد ہے کہ کوئی نہ کوئی سبق حاصل کیتا ونڄے۔ میں تہاکوں اپݨے شہر دا حال ݙیواں، ہک ذہنی معذور ودا ہوندا ہا، او ہتھ دے وچ ڳنے دا ٹکڑا چائی ودا ہوندا ہا لکڑ دی بجائے۔ پٹ سن دی ٻوری دا ٹکڑا جسم دے اتے سٹی ودا ہوندا ہا۔ تے اونکوں جتھاں پاݨی ملے ہا، او چا کرہیں اپݨے جسم دے اتے سٹیندا ہا چا۔ او ٻوری سنی تھی ویندی ہئی، ودا رہیا۔ لیکن اوندی شکل، اوندی چال ڈھال ݙیکھ کرہیں اندازہ لڳدا ہا کہ اے بندہ کہیں اچھی فیملی the بندہ ہے۔ اچھا، اونکوں ہک کمال مہارت ہے، 100 بندہ ٻیٹھا ہویا کہیں ہوٹل تے، فرض کرو، او ہوں بندے کنے ونڄ کے پیسے منگدا ہا جیڑھا بندہ اونکوں نہ نہ کریندا ہا۔ اور اوندے منگݨ دا انداز پتہ کیا ہوندا ہا؟ او آہدا، پیسے ݙے وے، میں چاہ پینداں۔ او اونکوں پیسے ݙیندا ہا۔ ولا ہوٹل آلے کوں ایویں آہدا ہا، چاہ ݙے وے، اے گھن پیسے۔ او پیسے ݙیوے ہا، ٻہہ کریں چاہ پیوے ہا۔ اپݨا شہر ہا، اپݨے لوگ ہن۔ میں ایں ڳالھ کوں ڳول پھول دی کوشش کیتی۔ میکوں جیڑھی اوندے پچھوں کہاݨی ملی، او اے ہئی کہ اے بندہ، ساݙے ہک اتھائیں مشہور قوم ہے، اچھی معزز قوم ہے، میں ناں نہیں گھندا، ہوندا رکن ہے۔ ہک مشہور ساݙے شہر دا قانون دان ہے، اوندا کلوز رشتہ دار ہے۔ کہاݨی اے ہے کہ بندہ امیر ہا، گودا ہا، اینکوں شوق ہا کبوتر پالݨ دا۔ کبوتر دا چھوٹا موٹا مقابلہ لوکل لوکیں دے نال وی رل کے کروا گھندا۔ کوئی ایندا کبوتر ہر پووے ہا یا اچھا پرفارم نہ کرے ہا، اے کبوتر کوں ایویں ہتھ اچ پکڑ کریں ایویں چیریندا ہا چا، چیر کریں بھنوا سٹیندا ہا۔ ہوندے بعد میکوں اوندی کہاݨی ڄاݨݨ دا ضرورت نہیں رہی، کیونکہ میں سمجھ ڳیا کیا ایشو ہے۔ تساں سمجھ ڳئے ہوسو۔ ہݨ اوں آکھیے جنہاں دا دماغی توازن خراب تھئے، ایندی زمین، ایندی جائیداد، سارا او رشتہ دار آپس انڈرسٹینڈنگ نال اپݨا ہتھ ہیٹھ کر ڳئن۔ ہݨ اے ایویں زندگی گزریندا ودے۔ ایویں ٻیا ہک دیوانہ ودے، میں اوندی سٹوری سمجھی ہے۔ آکھن اے بندہ سعودی عرب ڳیا ہا، ٻہوں عرصہ کمائے سی، اتھوں جیڑھا کجھ کمیندا ہا، گھر بھیجیندا ہا۔ گھر آلیں او پیسے جیڑھے ہن، اپݨے ہی دے اتے خرچ کھڑیاں کیتن۔ کوئی پلاٹ گھدے نے تے اپݨے ناں چا کروائے نے، کوئی زمین گھدی نے تے اپݨے ناں چا کروائی نے۔ اے جیڑھے ویلے ولے ایں پچھے، میݙیاں چیزاں، میݙے پیسے، او ٻئے پیسے، اے ٻئے پیسے، انہیں آکھیا، کت دے پیسے؟ ٻیا تاں کوئی نہ ہا، البتہ بھرا، پیو، ایہے ہوسن رشتہ دار، گھر آلے جیڑھے بندے ہن۔ انہیں جیڑھے ویلے اینکوں چھنڈک سٹے، ہݨ او آہدے میݙے پیسے۔ او ہک پٹرول پمپ ہے، میں اوندے تے ٻیٹھا ہونداں، او اتھائیں سوٹا چا تے پڄ ویندے۔ او پمپ دے منیجر کوں آہدے، پیسے کڈھ وے، جیڑھے کٹھے تھئے پن، ݙے میکوں میݙے پیسے۔ انہیں کوں تاں پتہ ہے مجنون ہے۔ او آہدن، ہا سئیں ٹھیک ہے، کٹھے کریندے پیوں، حالی ذرا تھوڑے ہن، کٹھے کر گھنوں، ولا لحظ تئیں چکر لواہے۔ او ولا ٹر پوندے۔ سڑکیں تے پھردا ودے، رلدا ودے، یعنی اوندے پچھوں وی سٹوری۔ میں اے ڳالھیں سݨواوݨ دا تہاکوں مقصد اے ہا کہ اللہ تبارک و تعالیٰ دی ذات آہدی ہے کہ میں سکی ماء کنوں وی 70 گنا زیادہ اپݨے انسان نال پیار کرینداں۔ تے میں بینگ اے مسلم اے تصور ہی نہیں کر سڳدا کہ او ذات ایویں سزا ݙے ݙیوے کہیں کوں۔ اوں ݙو کرام کاتبین تہاݙے کندھیں اتے ٻلھائن، جیڑھے تہاݙی لمحہ لمحہ دی پازیٹو اور نیگیٹو رپورٹ اللہ تعالیٰ کوں پچیندے ٻیٹھن۔ اتھاں تہاݙے پیپر یا ڈائری یا کارگزاری جیڑھی ہے، چیک کرݨ والے لوگ ہی باصلاحیت ہن۔ او نہ سفارش ݙیہدن، نہ او اے ݙیہدن اے سوہݨا شکلا جوان ہے، نہ او ݙیہدن اے امیر ہے یا غریب ہے۔ میرٹ دے اتے ڈیسائیڈ تھیندا پیا ہوندے، میرٹ دے اتے۔ پچھے تہاݙا رزلٹ جیڑھا بݨدے، اوندے مطابق تہاݙے نال بیہیو تھیندے۔ بعض چیزاں ایسیاں ہن جنہاں دی جزا و سزا قیامت والے ݙینہہ اساکوں پچھی یا ݙسی ویسی، ݙتی ویسی۔ لیکن بعض سٹیپ انسان ایسے اٹھا ویندے کہ ٻہوں جلد اوندے نتائج جیڑھے ہن ساݙے سامݨے ہوندن اور دنیا وی پوری ݙیہدی ہے۔ اڳے بزرگ وݙکے آہدے ہن، خدا دی ابا منڈی گھوڑی ہے، ہک نہ ہک ݙینہہ ملسی تاں ضرور۔ لیکن بعض اوقات ایویں لڳدے کہ اللہ سئیں 125 ہونڈے تے چڑھیا ودے، منٹ مریندے پہنچݨ دا۔ اچھا، کہیں وی انسان کنے، اے کامن فطرت ہے انسان دی، او جیڑھے ویلے اپݨی کہاݨی سݨیسی، اوندے وچ ہیرو آپ کوں مقرر کریسی، باقی سارے ولن ہوسن۔ ہر کردار اچ کوئی نہ کوئی خامی ہوسی۔ اگر اوں ساری کہاݨی اچ کردار ہوسی خوبی آلا، تعریف دے قابل، او اوندا اپݨا ہوسی۔ ریزن کیا ہوندے؟ او ٻہوں ساریاں چیزاں ہائیڈ کر کے تہاکوں تصویر ݙکھیندا پیا ہوندے۔ ٻہوں ساریاں ڳالھیں لکا کے تہاکوں اپݨی کہاݨی ݙسیندا پیا ہوندے۔ لیکن او قادر مطلق دی ذات ہے جیڑھی نا اتے ٻیٹھی ہے، او نہ صرف ساݙے اعمال کنے واقف ہے، بلکہ ساݙی نیتیں کنے واقف ہے۔ ہک تاں ہوندے نا، جیڑھا کم تساں کرو تاں او نظر آندے، او اتنے تک واقف ہے، تساں سوچیندے جو ہیوے، اونکوں علم ہوندے پیا۔ او ذات جیڑھے ویلے ساکوں سزا ݙیوݨ دے اتے آندی ہے، اوندے بڑے سخت فیصلے ہوندن۔ کاش کہ اساں کݙہیں ٻہہ کے سوچوں کہ ساکوں اے کوئی سزا جو ملی ہے کہ ساݙے کہیں خطا دی سزا تاں نہیں، کہیں ساݙی غلطی دا خمیازہ تاں نہیں۔ اچھا، اللہ جیڑھے ویلے اگھاڑا کریندے نا بندے کوں، ایکسپوز کریندے جیڑھے ویلے، او ایں ہوندے کہ ہک بندہ آہدے، میں چھوٹا ہمی، میکوں سمجھ کائنا ہئی، میݙے فیصلہ کرݨ آلے میݙے رشتہ داریں، اماں تھی ڳئی، ابا تھی ڳیا، انہیں غلط فیصلہ چا کیتا۔ میکوں فلانی جا پرنا ݙتونے، او بندہ میں کنوں عمر دے وچ زیادہ ہا، او میکوں کٹیندا ہی ہا، مریندا ہی ہا، او نشئی وی ہا، جواری وی ہا۔ غرض ہے کہ دنیا جہان دیاں خامیاں اوندے وچ ہن۔ میݙا اوندے نال نبھا نہیں تھی سڳیا۔ اچھا، جیڑھے ویلے اماں چھوڑ ڳئی، ابا چھوڑ ڳیا، بھیݨ بھرا ای چھوڑ ڳئے، تساں ٹوٹلی 100% انڈیپینڈنٹ ہو، ولا ہک فیصلہ کرو اور اپݨا جیون ساتھی منتخب کرو۔ اگر اوندے نال نہ نبھاوے تاں اوندا ذمہ دار کون ہے؟ اوں ڈیسیژن دا، اوں فیصلے دی ناکامی دا ذمہ دار کون ہے؟ ایہو جئے لمحات دے وچ ہک پل واسطے سوچ گھدا کرو کہ اگر ساکوں اے ٹھوکر لڳی ہے، اساݙا اے نقصان تھئے، ساݙی اے زیانی تھئی ہے، تے کتھائیں اساݙی کہیں اپݨی بھل دا پھل تاں نہیں؟ اگر اساں اے ݙیکھ گھنوں تاں میں گارنٹی ݙینداں تہاکوں، شورٹی ݙینداں، دنیا دے اتے 90% رولے ہی مک ویسن۔ اساں ٻہوں اچھے انسان بݨ تے سامݨے ہوسوں اور تہاکوں اے علم ہووے کہ اچھا انسان معاشرے واسطے فائدے مند ہے، اور جیلے معاشرہ اچھے انساناں دے اتے مشتمل ہوسی تاں دنیا جنت دا منظر پیش کریسی۔ سیاݨے لوک آہدن کہ جیلے ݙینہہ گزار ٻہو، شام کوں اپݨے گزرے ݙینہہ دا جائزہ گھن گھدا کرو کہ اساں اڄ کیا کیا کیتے، اوندے وچ کیا غلط تھی ڳئے ساݙے کنے، کیا ٹھیک تھی ڳئے۔ جیڑھے ویلے اے جائزہ کیلکولیشن کر گھنو، اوندے بعد تہیہ کرو کہ جیڑھی اڄ غلطی میں کیتی ہے، او کل کائنا کریساں۔ ولا ݙیکھو تساں کتھاں پہنچدو ولا ݙیکھو دنیا کتنی خوبصورت تھیندی ہے۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ میکوں اڳلی ویڈیو تک اجازت ݙیسو، ملسوں ولا انشاءاللہ بشرط زندگی۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، اجازت ݙیو، اللہ حافظ۔